PPP. لېكسىيەمىزنى باشلايمىز يەنە داۋامى. 21-ئەسىردىكى سودا كېلىشىمى. دېمەك، دۇنيا سودا تەشكىلاتىنىڭ ۋاقتى ئۆتتى دېگەن گەپ. 21-ئەسىردىكى يېڭىچە سودا كېلىشىمى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 4-كۈنى بوشۇن تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەھرىر ئىلاۋىسى. 2-ئاينىڭ 4-كۈنى جۇڭگو دېھقانلار كالېندارىنىڭ باش باھارىدا تىنچ ئوكياننى بويلاپ، تىنچ ئوكياننى ھالقىغان ئىستراتېگىيەلىك ئىقتىساد ھەمكارلىق كېلىشىمى، TPP، رەسمىي ئىمزالاندى. گەرچە كېلىشىمنى ھەر قايسى دۆلەتلەرنىڭ تەستىقلىشىنى كۈتۈپ تۇرسىمۇ، لېكىن بۇ كۈن، TPP كېلىشىم ئىمزالانغان بۇ كۈن يەر شارى ئىقتىسادىي ۋە ئىستراتېگىيەلىك ساھەلەردە شۇنىڭدىن باشلاپ يېڭى بىر باشلىنىشنىڭ بەلگىسى بولۇپ قالدى. كېلىشىمنىڭ ئىمزالىنىشى ناھايىتى ئۇزۇن ۋە تەپسىلىي جەريانلارنى باشتىن كەچۈردى. كېلىشىم ئىمزالىنىپ يولغا قويۇلغاندىن كېيىن قاتناشقان دۆلەتلەر قانداق نەپ ئالىدۇ؟ تىنچ ئوكياننىڭ ۋە دۇنيانىڭ ئىقتىسادىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بىز باشتا چۈەن شىنچى يازغان جۇڭگو قانداق تەسىر كۆرسىتىدۇ كۆردۇق. ئەسلى ئۇنى ئىككىنچى ئورۇنغا قويىدىغان ماقالە ئىدى. لېكىن بۇ ئالمىشىپ قالدى، كېرەك يوق. ئاڭلاپ قويىسىلەر ۋەتەندىشىم. ئەمدى بۇ دۇنيانىڭ ئىقتىسادىغا TPP قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ نۆۋەتتە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا 175 ئەركىن سودا كېلىشىمى ئىمزالىنىپ، بۇ كېلىشىملەر مۇناسىۋەتلىك جۇغراپىيەلىك يېقىن مۇناسىۋەتلەر دائىرىسىدىكى دۆلەتلەر ئارا ئىمزالانغان كېلىشىملەر ھېسابلاندى. كۆپ تەرەپلىك كېلىشىم، بولۇپمۇ TPPغا ئوخشاش كېلىشىملەر ئاز ئىمزالاندى. بولۇپمۇ ئاسىيادا، ئوكېئانىيەدە، جەنۇبىي شىمالىي ئامېرىكىدا كۆپ تەرەپلىك سودا تەرەپلىك كېلىشىملىرى يوق دېيەرلىك ئىمزالاندى. كۆپ تەرەپلىك سودا كېلىشىمى يوق دېيىشلىك، يوق دېيەرلىك ئىمزالاندى. ئامېرىكىنىڭ بۇ كېلىشىم كىرىشى ۋە يەنە ئامېرىكىنىڭ بۇ كېلىشىمدە يېتەكچىلىك قىلىشى ئارقىسىدا ئىمزالانغان 21-ئەسىردىكى سودا كېلىشىمى TPP ناھايىتى يۇقىرى ئۆلچەمنى قوشۇمچە قىلدى. جۈملىدىن، مىللىي بۇيۇملار، مال-تاۋارلار سودىسى، ئەسلىي ئىشلەپچىقىرىش پىرىنسىپلىرى، ئەقلىي مۈلۈك ھوقۇقى، ھۆكۈمەت سېتىۋېلىش، رىقابەت سىياسىتى قاتارلىق مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدىغان بولۇپ، تىپىك ئەركىن سودا كېلىشىمىدۇر. بۇ كېلىشىم يەنە بىر تەرەپتىن ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكياندا يولغا قويغان تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتىنىڭ ئىقتىسادىي تۈۋرۈكى دەپ كۆرسىتىلدى. دېمەك، TPP كېلىشىمى ئەمدى كېلىپ نېمە دەيدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىياغا قايتىپ كېلىش، ئاسىيا تىنچ ئوكيان دائىرىسى يولغا قويغان مۇۋازىنەتلەشتۈرۈش، يەنى تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتىنىڭ ئىقتىسادىي تۈۋرۈكى بۈگۈنكى ئىمزالانغان TPP دەيدۇ. دىققەت ۋەتەندىشىم، جۇڭگو بۇ كېلىشىمنىڭ سىرتىغا قېقىپ چىقىرىۋېتىلدى. سۆھبەتكە قاتناشقان 12 دۆلەتنىڭ ئىقتىسادى يەر شارى ئىقتىسادىنىڭ 40 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. بۇ ھال TPP بۇنىڭدىن كېيىنكى دۇنيا ئىقتىسادىي رامكىسى ئىچىدە ئىنتايىن مۇھىم ئورۇننى ئىگىلەيدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. TPP كېلىشىمىنىڭ ئامېرىكىغا كۆرسەتكەن ئەڭ مۇھىم تەسىرىنى پىرېزىدېنت ئوبامانىڭ سۆزى بىلەن يىغىنچاقلاپ بايان قىلىشقا توغرا كېلىدۇ. پىرېزىدېنت ئوباما ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 5-كۈنى ئېلان قىلغان باياناتىدا مۇنداق كۆرسەتكەن: 95 پىرسەنتتىن ئارتۇق ئاشكارا ۋە يوشۇرۇن سودا خېرىدارلىرىمىز بىزنىڭ دۆلىتىمىزنىڭ سىرتىدا ياشايدۇ. يەنى ئامېرىكىنىڭ سىرتىدا ياشايدۇ. بىز جۇڭگودەك دۆلەتلەرنىڭ يەر شارى ئىقتىسادىنىڭ پىرىنسىپلىرىنى تۈزۈشىگە يول قويالمايمىز. دىققەت ۋەتەندىشىم، بىز جۇڭگودەك دۆلەتلەرنىڭ يەر شارى ئىقتىسادىنىڭ پىرىنسىپلىرىنى تۈزۈشىگە يول قويالمايمىز. بۇ پىرىنسىپ قائىدىلەرنى بىز، يەنى ئامېرىكا تۈزۈشىمىز كېرەك. ئامېرىكا تاۋارلىرىغا يېڭى بازار ئېچىش بىلەن بىللە ئىشچىلارنى ۋە مۇھىتنى ئاسرايدىغان يۇقىرى ئۆلچەم تۈزۈشىمىز كېرەك. پىرېزىدېنتنىڭ باياناتى ئامېرىكىنىڭ تىنچ ئوكياننىڭ ئېكولوگىيەلىك دائىرىسىنى قايتىدىن ئايرىش تىرىشچانلىقى بويىچە پىكىر قىلىش ھوقۇقىنى قولىدا چىڭ تۇتۇشنى كۆرسىتىپ بېرىدۇ. جۇڭگو ئەزەلدىنلا بوسۇغىدا تۇرۇۋېلىپ، ئىقتىساد باشقۇرۇشقا ماھىر دۆلەت ئىدى. مەنپەئەت گۇرۇھلىرى جۇڭگودا مۇنداق ئۇسۇلنى ئاتا-بوۋىسىنى ئىزدەشنىڭ قورالى دەپ بىلەتتى. پۇلنى ئەركىن ئالماشتۇرۇش، باج تۈزۈمىنى ئاددىيلاشتۇرۇش، دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرنى خۇسۇسىيلاشتۇرۇش، ئەمگەكچىلەرنىڭ ھوقۇق مەنپەئەتلىرىنى قوغداش. مەن باشتا سۆزلىگەندەك، ئۇيغۇرلارنىڭ ھوقۇق مەنپەئەتى نەدە؟ نېمىشقا مەجبۇرلاپ بۇغداي پىشىشتىن بىر ھەپتە بۇرۇن، قوناق پىشىشتىن بىر ھەپتە بۇرۇن ئورۇۋېتىسەن؟ نېمە ئۈچۈن ئوغاق سالىسەن؟ بۇ يەردە ئۇيغۇر دېھقانلىرىنىڭ مەنپەئەتى نەدە؟ نېمىشقا بۇنداق زورىۋاللىقنى قىلىسەن، ئەي خىتاي، ئەي؟ مانا مۇ يەردە نېمە دەيدۇ؟ TTP كېلىشىمى ئەمگەك كۈچلىرىنىڭ ھوقۇق مەنپەئەتلىرىنى قوغداش، ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى قوغداش ھەمدە مۇھىت ۋە بايلىق، ئۇچۇر، مەتبۇئات ئەركىنلىكى قاتارلىق مۇشۇ جەھەتلەردە جۇڭگو TPPنىڭ تەلەپلىرىگە ھەرگىز يېتىشەلمەيدۇ. جۇڭگو مەتبۇئاتنى قويۇپ بېرەلەمدۇ؟ جۇڭگو يۇقىرىقىدەك ئۇيغۇرىستان يۈرگۈزۈۋاتقان ئىقتىسادىي مۇستەملىكىچىلىكتىن ۋاز كېچەلەمدۇ؟ ئۇيغۇرنىڭ ھوقۇقىنى ئېتىراپ قىلالامدۇ؟ مەسىلەن، ئەقلىي مۈلۈك دېگەننى قوغدىيالامدۇ؟ ئۇچۇر ئالاقە دېگەننى قوغدىيالامدۇ؟ يولغا قويالامدۇ؟ ئەمگەكچىلەرنىڭ ھوقۇقىنى كاپالەتكە ئىگە قىلالامدۇ؟ ياق، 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 ھەي، بۇ خىتاينى ئەپسۇن سۈركەپ، ئەپسۇن ئوقۇپ، ئۇنى چۈشۈڭدە مۇشۇنداق ئىشلارنى كۆرۈپ باق دېسەڭ، بۇ مۇمكىن ئەمەس. شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز؟ جۇڭگو شەرتنى ھازىرلاپ، بۇنىڭ كىرىش كېرەك دېگەندىن بۇ بىر چۈش. بۇ بىر چۈش. چۈنكى ۋاڭ لىشۇڭنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، جۇڭگولۇقلار مەدەنىيەتنى تازا ياخشى كۆرمەيدىغۇ دەيمەن. TPP كېلىشىمىنىڭ ئىمزالىنىشى جۇڭگونىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا يېتىم قېلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. جۇڭگونى ھېچكىم يېتىم قالدۇرغىنى يوق. بەلكى ئۆزىنى ئۆزى يېتىم قالدۇرغان دۆلەتتۇر. جۇڭگونىڭ يېتىم قېلىشىنى كەلتۈرۈپ چىقاردى TPPنىڭ ئىمزالىنىشى. لېكىن جۇڭگونى ھېچكىم يېتىم قالدۇرغىنى يوق. ئۆزىنى ئۆزى يېتىم قالدۇرغان دۆلەتتۇر.